بلاصه ما اون اغارج كندا لي ماغازان هنا اللي كتشوفوا ودابا غندخلوا الاكشن باش ما لقيت هادو كتخشوا في الماء ياك اوكي كيولي لو بون ديالكم ديك لا كولور جي تروي دي شوز لي نانا اون ري مي شو باردو جوغ انا دابا ما عرفتش غناخد يا تاتشو انا كنقلب ومازال شغل يخاوي شفت هادو عجبوني سونسيغمون دابا بغيت ناخد واحد ولكن ما عرفتش شنو واحد ناخد شنو ناخد بغيت ان سانج هادو ما عجبونيش وهادو ما عجبونيش سي بازيك جو ان تروك بغيت فهمت شنو جو بخون هادو اوف جي لو شو انتر هادو و هادو Je crois que je vais prendre celui-là en noir. Adam Harris. Je prends celui-là pour le head. Je garde. Les gars, je suis le head le maga. Hadek. Ma chose, mais tout. Je suis le mec. Ton ami qui a dormi. Je suis le mec. On fait des trucs, des promotions. D'abord, nous rire comme je m'en prête. Et malheureusement, on a pris le look. Je suis le look. Je suis le look. Je suis le look. مي غيسدو دونك ان شاء الله غنرجعو دوما ماتان ان شاء الله سونتر اكور وين هاد البلاصة يا كو دي ماغازون باغتو شميشة ابارامون الصباح طاحت الشط دابا كاينة الشمس و هاد الحاجة كي طاح الظلام تال 22:30 الله يخليكم تال 22:30 على 10 ونص هاد كيجي الظلام alors que في الرباط 19h 20h كاع ماكسيموم كي تحت الظلام سي تروك كو جي ايمي هنا غير هما كيسدو بكري لي غاش شوكي يا دي بير بوما ا 25 اورو اي سون دي فري جوغ ان اون دون ان ماغازان مي بحال فلو يمكن عندنا غابه مي فريمون هادشي راه شحال حماقيت ريغاردي سي دي فري بير ا 25 اورو 250 درهم او لا لا مون جو اي انا داخله جو ريف شنو هاد لي 15 اورو على هذا 15 اورو جيم با ترو مي بون لي بري مزيانين كيف ما كتشوفو يا كو دي 18 اورو يا دي مارك يا بوما يا دي مارك يا بوما يا تو سكو فو فولي ورخيص بزاف Bon, allez. Hop. Hadou donne une promotion, donc c'est 20%. Les amis, j'ai pris Hadou, enfin, Brit Lardin. C'est à 25 euros et c'était à 49, voire 50 euros. J'hésite entre le beige et le rouge. Et le blanc aussi. Mais avant j'avais le blanc au Zrarelli. Voilà. Voilà. Sincèrement, je suis perdue. Je sais pas quoi prendre. Et oui. Ketchup ou Kem, c'est juste la couleur qui diffère. Et un petit peu Hada le tissu. Parce que Ken Hal par exemple, Hada, il ressemble pas à Hada. Mais oui. Mais. Je vois Hada. Je connais pas de la marque. Et j'aime pas. Chacun roule. Regarde ça, d'arrache. Mais donc les races de femmes quand je la marque dire donc. Bref, je suis en train de la plus médiatique parce que j'ai mis donc les espas. ناقصين بزاف بلاص من 50 اورو 25 اورو واش كتسناو بون جو بروند سا ولا لو بلون بون خليني نفكر هاد نرجع نقول لكم شنو شريت ياك انا جي بري دوك لي بوما فوالا لي كا جي لي بري يلا خرجنا قلنا لي كا اون سور لا شو قالوا لنا ميدام قالوا لنا ميدام سورتي شو قالوا اون فيرم انا ميدام اون فيرم صافي جي فيت بري هدا اي دابا خرج تال دار ونوريكم شنو جبت ان شاء الله
avec un giant sans oignon, que le sandwich. Même kini. L'Assemblée nationale, elle est pas ici. Alors ? Par la main, il est pas là. Par la main non plus. Donc, elle dit à Stasson Diel, Tobis Diel, où elle dit ? Ouais, c'est le petit palais. Et ça, bon, c'est avec. Le grand, là-haut. Ça. Oh ! Mais qui bench ? Oui, qui est une chrénière de boulis et de camille, là. Ou boulis là, qui s'appelle un bras un sourd, mais tiro fille. C'est trop mal, j'ai eu le Maghreb. قلت ايش انت واش كديري انا مسكين داك نايل سميتو لو بوف ابلس هاكا هاديك سي كو سي سي لاك تريوم بابشلا سي بابشلا How is the Nasser? Puma en blanc. Mais d'abord qui même je crois que c'est un nous le nouvel com. D'abord les gars, hadi la chance de Lille. Et الناس دابا هاد كتخرج. هتقولوا لي علاش؟ نقول لكم حيت هاد الوقيته هاد كيظلم الحال. دونك دابا غادي نمشيو لان ريستوران. كاين هنا نرجس كاين هنا. ما قربنا. دونك دابا كنتمشيو هاد الطوله كامل على رجلينا باش نوصلو البلاصه اللي خصنا نوصلو. المهم ما نقول لكم والو حتى نوصلو. انا براسي ما عرفاش جي فيو كلي فو كلي فوتو في جوجل و جدي يا بلان نمشيو لهاد البلاصه هادي. حنا دابا غاديين هاد البلاصه وهاز التليفون حركه ما ناقصني حتى شي خير والدنيا خاويه يجي شي واحد يجريسي فيا عطيه التليفون هكاك. المهم شنو كندير على ودكم لي غا؟ شوفوا الرون بوين ديالو. الرون بوين شو الرون بوين خصيص هذاك الشيء نقي وهذاك الضو ديال لا تور ايفل اللي كنشوفو من الفوق وهنا با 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 وش اي فوالا انا حدا جاخ وي اوي دي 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 كم سي بو شوفو جاخ او مون ديو كم سي بو مازون خطو وا لي بوجي لي بيجو شوفو جاخ شوفو جاخ شوفو جاخ الناس هاد غيبداو يخرجوا خلاص هنا في كنا هنا في كنا غنجيو افنيو ممكن شحال كبيره تبارك الله نقول شي حاجه صدق مريبه انا غد الليل هادي لافنيو هنا في كنا غنجيو وما جيناش علاش ما جيناش بعدا وهاد الطريق حنا مازال غاديين في الطريق بوحديتنا مي شي با لو طرون دو كومي مي لا جافو سي بو ما مزويش من الطريق
rue de Marino. C'est lui. Rien de dur. Où est-ce qu'il y a des doigts ou des chalines de dur ou les chemins? Wow. اصلا شارين ديك الدار كامله هكاك يزقرمو في الضو ما جاتش. فيل دو باري. واو حلفو هنا مع شنو واقع؟ واش حرقوا الدار ولا شنو؟ لا حنا هاد حدا لو غران بالي. Mais c'est beau là, non, je... regarde. C'est beau. Ouais, c'est beau. C'est beau. Non, mais j'ai... Non. Si, si. Quand on se voit à la fumée, tellement c'est beau. Oh là là. Ouais, c'est le resto. خرجنا من لو ريستوران اي اون فولي مارشي ان بو انا نتمشاو شي شويه وني ولا لي شوز ايليزي بون اون ا بري ديك شيز نمبورتي اي فوالا Et l'autre, là, quand on a demandé Bah, c'est bien. On aurait Et voilà, je n'aime le restaurant. 19 un bon. Juste ici, je n'ai pas de nom Uber. Et puis voilà. Je m'aime à la déchet. C'est un truc ici en France, c'est que tu peux prendre. Enfin, c'est une application, les des trottinettes électriques ou là des vélos. Et mettez-les maintenant, tu peux mettre un place à Brie ici. Il y a que l'argent. Voilà, tu peux mettre un place à Fin Brie ici ou tu peux mettre un place à Fin Brie ici. J'avais trop peur. Il y a des gens derrière. Passage piéton. Bon, c'est le petit téléphone d'abord. C'est un centre commercial, c'est l'un des plus grands centres commerciaux ici en France. Quel fait les environs de Paris. Bon, déjà, غير باش نوصلو الباب راه شحال دربنا راه ما يمكنش و باركينغ راه شحال كبير. C'est un truc de ouf. Il y a H&M, il y a tout. Bref, mais ça m'a qui balie H&M من هنا. On s'arrête un truc. Tu vas aller, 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 tu vas aller
بحال عندنا في غابة سوطر كاين كياكلوا كلشي هنايا محطوط وسط كياكلوا الناس وفي جنب يلي يلي مغازان اي تو سا. بريف دابا غادي نبداو بريمارك. شوز سيغ كو مكايناش في المغرب ماشي غير في الرباط اي تما كانش لوغوب كنمشي لها. C'est des sandales à 1€. Je vais prendre un... Ah là, je prends du 39,40. On marque 39, on marque 40. Ok, 38,39. Ok. Voilà. Il y a même d'autres sandales. Mais je vous n'ai que basique. Et voilà. J'aime trop la dent. ناخذ دي بوت مي ما عرفتش لي كان هادو ما عجبوش بزاف مي هاد ثلاثه هادو مروني مزيان مي جيزيت اونتر هادو وهادو جو بونس لاخر غير توسخ دغيا سي سي لي كتقول لي ماما جو كان جو بروندر هادو وما هادو صح جيم بيان سي سكو جو في بروندر. خرجنا دابا من بريمارك جي بري دي تروك المهم نوصل دار نوريكو اي فوالا دابا غندخلو للاشام. يلا خرجنا من اشام كاين صراحه دي بون تروك وديما كيديرو دي بروموسيون حتى في مراكش كانوا كيرخصو بزاف مي بون كان داكشي عامر لاكاس عامره بزاف دوكو خرجنا قلنا شنو نشدو الصف قرا ناخدو دي تروك قلال منكبلاش دونك لا جوبونس غنمشيو نوضو هنا جسنا الوسط لا دابا خارجين من لومول سي البلو كرون مول ان اوروب فات بارمي لي بلو كرون مول فرانس اف فلورا بيشاف شحال اول مره كنحسبها شي قصيره. هو هذا فال دوغاب شحال كبير شوف من لهي بعيد حتى لهي شحال صاد فين تبان مراكش راه ما يمكنش الفي ترو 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 شوف